صلوات الله وسلامه عليه: التوفيق أول النعمة. عن أمير المؤمنين صلوات الله عليه: التوفيق رأس النجاح. عن أمير المؤمنين صلوات الله عليه: من أمده التوفيق أحسن العمل. عن أمير المؤمنين صلوات الله عليه: كيف يتمتع بالعبادة من لم يعنه التوفيق؟ ليش ما نلتذ بعبادتنا احنا؟ كثير منا مثل فد ثقل واحد يريد يتخلص منه، مثل فد واحد مريض ياكل فد طعام لذيذ ما يلتذ به، يراه مرا. ومن يك ذا فم مر مريض يجد مرا به الماء الزلالا. ليش احنا هالشكل؟ التوفيق ما عندنا كثير منا. لا ينفع اجتهاد بغير توفيق. اركض اركض ما يفيد، اركض 50 سنة ما يفيد. ركض وتوفيق. عن أمير المؤمنين صلوات الله عليه: لا نعمة أفضل من التوفيق. عن أمير المؤمنين صلوات الله عليه: لا ينفع علم بغير توفيق. عن أمير المؤمنين صلوات الله عليه: لا نعمة أجل من التوفيق. هاي الرواية أيضا لطيفة في الكافي. هاي الروايات اللي قرأناها أولا عن غرر الحكم عن أمير المؤمنين. هاي الرواية عن الكافي جزء 12 صفحة 353 عن الإمام الكاظم صلوات الله عليه: إن أيوب النبي على نبينا وآله وعليه الصلاة والسلام قال لله تعالى: يا رب ما سألتك شيئا من الدنيا قط، ما طلبت منك شيء من الدنيا، ودخله شيء، يعني كأنه أعجب بذلك أو فرح بذلك، فأقبلت إليه السحابة حتى نادته: يا أيوب من وفقك لذلك؟ منو أعطاك هذه الحالة؟ قال: أنت يا رب. كل ما عندنا من الله سبحانه وتعالى. في تنبيه الخواطر صفحة 344 عن النبي صلى الله عليه وآله: إن المعاصي يستولي بها الخذلان على صاحبها حتى توقعه بما هو أعظم منها. إذا واحد سوى معصية، هذه مو المعصية الأخيرة، هاي بداية الخط. لا تتبعوا خطوات الشيطان.